ገዛ እንደ ደኣ ፀኒሐ ወይ ተዓፂደ ፀኒሕካ ኖኖ ሄራን ክትወፅእ ኮላ ረኪብያስ ቆሪሰ ኸማን ቆሪሰ ዋይ እንታይ ዳ ከምኡ ዘይበለትኒ እዋ ሓድሽ ቆራስ ዶ ኮይነ ደይ ብርክቲ እንታይ ዘረብ እዙ በየ እንዳኣ ኸፀኒሕኽን ኣታ ጉድ እንዲ ረኺበ ጉድ ጉድ ረኺበ ክድነ ንስኽንስ ጉድ ኣይትርከባ እንታይ ጉዱ እንታታ ኣቡሽ እንዲ ተኣሲሩ ተኸ እንታይ ገይሩ ደኣ እወይ እንታይ ከዘይገብር እዚ ተባይሱ ሰብ ሃሪሙ ኣንቲ ናይ በልየሉ እንዲ ሰብ እዚ ከመይ ትርእሱ ከመይ ምኽንብሎ ኢና ኣጉሂኒ ኮ ዋ ቱጉሃወ ዓሻ ፅበቃ ኣሎ ዘመድ ዓሻ ኸፊእዎ ኣሎኳ እዚ ሓቅኻ ክድነ እዋ ሓቅኻ ስምዓስኪ ብኸመዮም ከ ኳትሮ ኢሎሞ ዋ ስለምንታይ ዳ ተሓተኒ ኣለኻ ማለት ክፈልጥ ኢለ እንዲ ኣርባዕተ ሰብ ዲ ሃሪሙ ኮይኑ ኣብ ረብዓይ ክፍሊ እዩ ትምህርቲ ቋሪፅ ወደይ ኣብየች እንታይ ስምዑ እዚ ይሂዳ እሞ ኣቡሽ ደኣ በይኑ ኣብ ግዜ ሃይለ ስላሴ እዩ ዘሎ ኣብ ጃንሆይ ካብ ራብዓይ ንላዕሊ ክትመሃራ ይፍቅደልካኒ ዘይከኣል ኮይኑ እምበር ካብ ዝናተይ ምመቐልክዎ ትፈልጣ ያ ክንኣነ ትወልፍ ፕላስ ፎር ኣጋጣሚ ዳ ፊዛ ቃፂለ እምበር መሃብካዮ ክድነይሲ ስማዕ ባ ናይ ጃንሆይ ደምፂኻ ኣብ ጃንሆይሲ ስለምንታይ እዮም ክሳብ ራብዓይ ክፍሊ ጥራይ ዘምህሩና ነበሩ እዋ እሞ ይፈለጥኩኖ ጃንሆይ ርጉም ሰብኣይ እኳዩ ህዝቢ ከይነቅህ ኣብ ትሕቶኦም ተደፊኡ ክኸይድ ፀዓዱታ ይብሉ መስለክን ቱኪል ፖፕሌሽን ኪል ኤዱኬሽን ይብሉ እንታይ እዚ ባዕለይ ክትርጉመልክን የ ጭንቕ ጭንቕ ኣይትበላ ሕራይ ሓደ ህዝቢ ክትቆትሎ እተኮንካ እቲ ትምህርቲ ክትቆትሎ ክትክእል ኣለበ ዋይ ሽዑ በዚኣ ውፃእ በዚኣ ኣኺተኢሎም ካ ዝበሉካ ጥራይካ ትገብር ወይ ጉርሒ ሎሚ ከዓ ርኢኽን ተማሂርካ እኳይ ትውድኦ ከም ዓቕምካ ከም ድላይካ ከም መንፈዓትካ ኮይኑ ኣሎ ከም መንፈዓትካ ሓቅኻ ግን ስምዓስከ እንታይ ኮይኑ ኢሉ ኣብ ራብዓይ ኣቋሪፁ ራብዓይ ኮ ንእሽተይ ህፃን እዩ ዘሎ እወ ኣሽዑ እንዲ ብኡመይቱ እወ ድሓር ከዓ ናብዛ ቤት ትምህርቲ እንተወሰድናዮ ነዛ ትምህርቲ ኣይተርእዩኒ ክሪኣን ክሰምዓን የብለይኒ ኢሉ ኣብኒ ኣነ ከዓ ወደይ ከይሓመኒ ኢሎ ገዲፈዮ እንታይ ሞ ክገብር እሞ ሕጂ ዶ ሓይሽ ንዓኽ ንሕመክን ኣሎ ከምዚኣ ኣብ ሙሉእ ዕድመይ ከምዚኣ ድኽምቲ ምኽንያት ርአ ይፈልጥኒ ዋላ ኩይ በልዓዕ በልሲ ከተምህሮኦ እዩ ነርክን ዘይገበርኳ እንታ ክድነ ሃገር ብሃገሩ ብዲግሪ ብገለን እንዳተመረቐሲ እንታይ ይበሃል ናይዚ እንዲ እንታይ ሞ ክብለ ሕጂ ዳ ኮይኑ እንድዩ ዓብዩ ከዓ ክንዲሰብ ኮይኑ እወ ስማዕ እሞ ክነግረካ ኣነ ንኮንጎ ኣብ ዝተሃረመ ቆልዓ በጊዕ ሒዘ ገዛገዛ ክኣቱ ኣፈቐዶ ሆስፒታል ንዕኦም ክሕክም ተኺኸ ተኺኸ ክድን ወደይ ኣነ ዝረኸብኮ ጉድ እዩ ጉድ ናይ ብሓቂ ሕማቕ ረኺብን ቀፃሊ ኮ እምኒ ሒዙ ክኸይድ ኮ ርዮ እየ መባእሲ እንድዩ እምበኣር እምኒ ሒዙ ሲ ትረኽቦ ኢኻ እረኽቦ ሚነዋሎ ክንድኡ እምኒ ኣይሕዙን ገርሚ እንድዒ ናይ ነገር ጥዕና ዶ ትብሎ ኢኻ እምኒ ጥራይ ዝፈቱ በል ክኸይድ መናዕናይ እንደዳ ምሳይ ገዛ ሕራይ ባክብለክ እንዳ ኸይድ ንዓና ንዓና ይበለ እንታይ ዝኾነ ዳ ኣሎ እዚኦም መሳርሕተዮም መሳርሕትና ዋይ ኣበይ ናይ ፋብሪካ ትሰርሕ ዳኣልካ መሳርሕተይ ትብሎ ማለት ሲ መላምንተ እዮም ከምኡ ድዩ እወ በልሕራይ ዳ እንታ ወዲ ዘንቢል ስነ ስርዓት ከመይ ዘንቢል ውሒጥኩም ጋሕበሉ ዋይ ኣንታ ሳሳጓኻ ከም ፅላእ እንዲ ረሲዐ ዮ ኖ ከምኡ ዘይኮነ ሰሚዕኹም ኣለኹም ኣነ ድሕር ሕጂ ኣቦይ ተኽለ ዘይኮነ ኣቦይ መንቆሰ ክብለኩም እንታ ክትረክብ ተኽለስ ንመንቆሰ መንቆሰ ወ እንታይ ክትረኽቡ ዲኹም ከምኡ ትገብሩ ዘለኹም ንስኹም ስምዑ እስኪ እንታይ ወረግ ምኽንያት መፀዊዒኹም ዋ ኣነ ስርኤካ ኢለ ሕልፍ ክብል ከለኹ ስርኤካ ማዕድየ ርኤካ እሞ ተራዕኹም ንስ ክፅውዑን ኣለኩም እንታ ብርክ ወደይ ቡንካ ተስተኻኒ ኣነ ስለማዕስዋል ኣይስለጥኒካ ዋይ እምበኣር ቡን ይቃሒልኩም እዚኦም ኩሉ ይቃሕ ዝብሎም እወ እምበይትና ኣነ ብዛ ሰዓት እዚኣ ቡን ተደይሰትየሲ ዛርእሰይ ፍንጭሕ ዝብለቃ ሓምም ዋይ እዚ ደኣየናይ ኮይኑ ዘየስትየኩም በዕለይ ክኽን ሓቂኸን ኣሰይ ዘና ሓብተይ ወረብ ገሪኡሲ ቡንከነስትየኩም ኢለን ወሲደንሲ እንጌራ ይብላዓኻ እዋይ ከመይ ዒባ ብልዑ ወደይ ኣኺልኩም ብዛዕባ ከብድኹም ጥራይ ክትገብሩ እንታይ ዳኣለን እንታይ ትፈልጥዎንከ ኦሉ ዳሓን ዳሓን ንዑናይ እሞ እቲ ዘሎ ሓቢርና ንበልዑ ብሓንሳብ ንካፈላ ኣብ ገዛኻ ዘሎ ንኩሉ እዩ ዝኣሰይ ዕድሚ ክንልዋሓዮ እንጌራ ክነስፋሓዮ ኣሜን ንኽንፋለጥ ከዓ ንኽንፋለጥ ከዓ ተኽለ በሃል
السنك أدي برخت بحالها سبعي تقعرو أدي برختي كم شي من كأبرختي أنت رايحة وي حشوة حشوة لا تحشوة تمثلا أن أترفكم شي من تراي حزوة حزيا أنت تقفي أنك أسخات نقرني نقركم نعناي دي سمع حولني قطع لي هباس زوية بقسي كل الصبح مع مهانوز فولطي قرتي كانتاي ببقسي ومتاي تبقى عيسي ببتاي بقس سؤال كاي تعرف انك لا ادمي اخون دي قبر ساسان حمشن بقى قبري مو حيس كيال علي مزاحي تبقى عيسو تعسيري يزولا كاب قزان وصيكو تمرت مكينا هماري اقاد امتا بلا هم رئياتي ومو حجي تقول داي امتاي بتحلو كلمة هلطة معاتي قاتم ولا حد انك رسفلتنا يا ابننا حجي لما جمرت هذه الباس ذلو؟ وي باس راح لك زيد الباس. قالوا سباتكو بباسي انتي ما كره خمس مرات صوم أي فلتوني. انتي ما باس يخو تبل كايم كاس الكاي. تجاجينا حسبنا أي فلتنا زت رأيت مرس. قرب كاي. سدرا بيت هالولي. ماما لا بابا جن بهيو سيلا. زون حدا تجمع ترى ولا دخل قليل يكون. أبي أمسيقة أبي أطوم سمن خير مفلات أقداسي. تزين برنا ليد أتبدا. كمي مالت؟ أنا يخون ماما قطعة سنين فلتنينا أبقى ذا ساعتك لا يأتو ذاك يسنا خلنا يزاتو ساعتك لنا عسرت عسد حالا يأتو أبي أمسي خان تبولكم ما مس أرخيص أنا حيقة ليزبا زيادة قفا بيل كام زرا مجتبالتا ودايم سودا حسكيو مسمو قفا بيلنا هدي إلنا كنردو قدن حزيه مزي زفر لندي نو انتاي كفليتو كم ذا عينة قداي ساعتني زقات منا وحدات يوم كأزومكم زياتو نزوم كم بيأتون سبات كأ نام نبور مليسكا أفريت ذيكا عند حرد أغير كام كأوزا عبي جنزة بيلا سلزي عم لحط رأينا بلبوم لسو تساقم يلا أوكي تنكي كورا سوالي سلام ده عندها وا زي بلع اخو قد خوينا حالا في لنبري ماكينه دوابي لا يفلتني حجه خا كتبلع ان زي كونس كتمالا ان دليه اقات ام خطعي سبصني خدو يلكالي زرا عينا يكونو دين اجر مقدي يزمال اكازل هنا عني قسيل كادي خا كتزور انا قسيل تزور سبي زفوتو طب الله كم زوم زغوي كون نفع بتعمل نفع نعخخ احشكا ابطاتنا تايبل مسلكا قلطيف كا خطاتس قسيل كا خيد نايبا حكي مسلا سمعي يا زي فلت مسلا سمعي خان وهاي الزدع اينا يكوينو ورق تبلع خان سبح جز مسل كمسلا الكاخ إلي وازا كي مسلا كأنا خي داني اي اجوغا الزدع اينا يكوينو ريئي خلقا زبز حدا قاد متسكو بمحر نهرن مستن كوايو متس سمع عندو الزم زقوي يكوينو بقرخم قويايو تتبلم عصر تميتر كوي قوينيوم تامي كينات قويسي نسوم زقوي وخيني يدسمعهم وفص حلقا خامبر حانقالات نو زيجي قايو بسل سرعة مخات نقول لغاية تبو ايه ناي تبوك سمع عسكي بالسلام وفيركا بالسلام كتملس كابززا عبت اقاك ويلن اتا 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 سمع عسكي ابي زفلت اكاد ازقات قصدي حدسني من البات تفلت اني تخل قربة بيدي خات تسرح سرحي اما غاري تايت بالودي تترئيت كاق انت مكاري اخات مسل ايه بعد لا سلا زي قوور كوري ها ويس نيسكا ندعي انت هل كاخد اتماخر ككم قدايو مالت كم زخوي نولنا خمس قبورو انا بلو صبق امبر تعيد اخو تخفى ايه تمزقنت زي اللامود اللي تدك سبات هاي ودان نسا تفليتك كتحلف اخاز عالم تمزقن مباليا امبر دليت ود السبر ايخ اللقاء ايه وصونا يكونن حانت قزا زي بلك حانت هابا نتبلون عملك حانت مسحابك قال ايتي تدلي قال ايتي تهيبك بيلا دي بيلا وين يتعقبن بلاصو ايه دليت ود السب وسنا يكونن زحوي لبا امي خخا بل نعبا بقدمي تقول دحام بدحري تحشن بدحري يا زفوتو
وأتت يا تحت الدليغي. اسمعني كباس أنتي خاتربح. كباسي. كباسي رأب بزح نجر ركب. ما قد خير كله درتينا فيها خير. كبرت ركب كل حين استمت سواي كايلا. كباسي حسرت مر كبرت يلا. قالت لك هذا. قالت لا تأخذ لك. حيالي لو معلوم لك. تواصي حيال كوني فلتني. وأتم أنتي نغن بلك دليغي. ولا حد أصلا ينتخلني خا. كباسي كسران بالروح يبلون. بسبب تسألات خون وسدرها بديت للي كسرت هود. جيزي خان من تبص كامله أبيت ما صرت حلفه تبصي كاي وداني سمعنا خلنا قرأك نسوي بأسس بالمصحف كتب بزق أنك تمثلي قمت بالمصحف على ده عندي هاي فلت من أربعة حكي ما تقول لا قلت يلا خلنا أنا وانا يتلا قلت كون نبأس خمس جير زغلت أسب سمع سزي فلتي ثاني مقلت على اليوم ما فلت عندي هجوم من جيزي خان تبص تتكامله سدرها رأي مويتري نسخة حسب الله هراي ترى ديك لغو بجها زربحن زي ربحن بعنا خوارز تبقي كونه وا بأنا زورازي سوات الورين كلهم جزاتي نولادهم زي كونوا خيام زبلونا وا كم مالك نولادهم زي كونوا كسمعوا هاي كلهم سلامتي بس نساعد عيوهم خيام زبلونا أما ماني خمزة زبل زلوا زيهم جزاتو كويلكا كلهم كبلاي كلهم حد يخو مخبل زخيل شو متراين قال نجزو خير خام متر متر كبلي واو بمتي دي زرداكا بس نيو ولا رخص كده خزرك حي خاص بني سمعني كم سوق خاها فلي حي ليه بالكان حن سو مقدر فيها على ندي يبلين كتفلت مسيسة في تبي ترى رخبني يا أني لي سمع مسيل نمبر سمعكم كوان صباح نقول أكل كام سجورة لأب حمام صورة كأنك ذكرني خا بابا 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 إذا ما يتحسب يوم أنت عيني كم فرلي زخو الفطر ولا حد يلا محرس يا وردلك أتقول حي ملك لي محرس وردلك تبني بتخك الحيم كها تعي أمر زو ننسب تعي نجري زحسب حجومك ذاك ملكة صباح نقول أبزيت اللي عزت خمس أطراف ذكرني وهران حبتي كذي تلا سيلا بقى بحيل أرجيت كتكون فتن وا تي وناتي ودي وا يدي برختي بقى يكوخ تصدق أخد أنت عجير ودي إيه من كم زقبر لك سمعش كخ حتكن حدا كم زعلوا لنا أنت لو ما حطوني تحدى أيمسة أيمسة تحدى ما يهرم دو تحدى خاني ايو قحز بلسي من هيلو مني وا من ما خبلهم لو كوتي لاتني تفلت عادي غنسن كدا تساحة اني اي فلت نودي تساحة اوه تزارة بايوم شو انت هيبلوني انت ايمسة ايمسة زبل نقرام سبيتو واي هو تعقر قرو رؤسو في زوت صدو اوه اسو ايمسة ازبل لو مخن اذا زلوخ ايو قح ايو قح ايو قح تخا خمسخ مايكا دخلت دخل ما يكاري أخذ ما يهرم نبل وحش كي وصل النبت رجع كلنا واي زي قبل أيه كان ودي سخس وسام زبل واي أنا زبل ودي كنا زي ما على خد بالك يا أخا من داي ما دخلت عليك خوفي خفت هرة خفت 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 أول يدل حرك خفت سلام سلام ناس فاهم زدي طبق لكم برخص بالراتكم دو ابزن دي غزا انا بيد اخدا دحان ديكم دحان دي دحان اخي ملكه تكاني نبرتي دي انا برخص مال السلام وانا تهلا ود غسنا ود حوي دون بلا غير فقط ابي لو سرك الكتب دي اي تحفرين اين ود حوكم تود حوي بسكل مسون دخلك يوم انقسم ود حوي أتمنى أن أدقزي كبودوس نمت عن كبودوبلو تعاريقهم كله انتهي قبارتوا للهم السخم لو ما ينعرق صلاحا ينعرق ودنا بقى عبد العخز بسنفق وخير كم يتهاسي خمزة اللي فاتت كده الرخي أنتم قويتانا قفا قفكا تيكونا قدا قفكا قوي عكا خاص بغي تعمتو خلال فوز نقر كبو خاصا رئيخم اللهم بقى حيزان تخدا قص لزرخة بايكونا دي يسمعوا اللات سلزحزا قوي تاي ماليتكم يسمع يسمع حموش تعسرت عمت مسأسر يسمع نحنا كون ده تخرج مريم من قشاقي لاينا هو هلا ولو أنتم نمو سوا لحطتنا كم هنا عند السمات تقصد أنت نحنا اسمهم كل واسب عزمنا فضلنا هو كم نيسف لي عزم تخلوكم إلي وأنتنا بأول تايم صنا عركز بهالين كسرهم كسرينا نص توديو فايل تعطي كويف تندا بوليس أنتم حوي بري على حال ود خالي تنفاس عزوي واي عشاس كورس أمو تحابت أزحية لمسلو وران عحاولة قد فكر يمزنك حاو سكن واه نسرح زي تعدل حلنا نتهم كل مزنا بلونو بلخمزك وحي أبلاين تفينون غلو غاق حاو سكمي اوه زبن يا جبل زهابك هتقبل لاي معتيني رنودي
سلام كمي الله دحنا جيم بقر قلت خوينا خم زاربي عم سياتك بزعبة منتي بزعبة بزعبة ميلا كم زي مثلني بزوح جزية خاطب بقاس مثلني قن بقاس انتي تعمله كجر ما كا أنا كوخ بقاس اللي تبلي قن بعلم ما تعمله خفنا ترى ما قبره جلس كل خفك آخر عنده شل اللي كانت هركاس انتي تغو وشل واتا قرب تيرد أكلري شل اللي تليم لا نبر سكري بنديم تحرك أفرح يوم دخل قم أصله يمسله تايت جماله ووو زي أسويت واحد ألينيا كل سب كوي غدا فرني كل سب ما يتبل مبزحت أسبني بقى استخوان جزء يبور بعبي أول زحبرة السب تفاقيرون تخابيرون زخير سبي نسوت أبالها قد مش هلا كذي يوم سيرهم قبضكوا قبضكوا زولو بتعمل تصله قل نمت أخذ تصله لحوات كذي خل أنت هذي يوم لا حوات هاي صار خنيم بفوت من حوات زي صار حساباتهم إذا يوم كأخذ بوت وطريم دلو كم غايم فوتو ووو سجا حد جي جا خاص ترد أكا خوينا يسمعنا نعم رد أمس فسوني يبلك بهم يخان أبا أسن نب تل إنزل هف أكا زلو سب تحريم كان عقاق انتي مجبر كه وا إذا ما فوت من ديكون نجاري زو ولا سب كهرم دلني أنا نمتاي رأس غاك تحرم تدلي أما وين أجرك كله أنا كهرم ويك أخ بأس دلي تبلي بعلم دحل لخ فوب نجار أريك إني بقى طارة ما يكني سب سهرم كه نفس توسق دغه وي سم سارمكا غنزب تشلم انا تاونكا تا ابرس لا فكلو دا ابزي كمني مو فديكا بلاتاي بعبي اسغا سب هاريمكا تحتاتي خا تخون بر قالتم صلوط يلا سدرغه انا اخذ زبيخه كتخصوم دا امر سقز زهرمكا يخصو ايكون شو لا تصبو على خان تخونا قلنا انا بعلي زوم تصيكونكم سلاز لو فنوكم نو باسي حمق مهانو نفسغا امنو مسب ترى اللي خاطر خدود المجد فطر سب كاب استاذ فليو بتحاسبي نسد رخره نفس خاون حساب الله جيزي خاطر تقومولو باسح ما مخانو ترديخه تتوقع اسك خاي صباح نغو اب اسر بيت كونك احيك خمتعس نلوطي كاب حجي تبقس دها نفتن قالت يلو منك كندفومي ودي زنبيل الله غادي غدا هو انجال ادغي بعراي كبتي نتا لي شغل صرفي نتي ودي زنبيل تبلني ما نكو يخومي لك اما كل تسقم ما بعل عشا انجال بعراي ادغي قال انا خصك ملكا اشترفوا انسسات اللوين من الايام يا اخا اتاسب سلا سرعه البحر قمسل قمسل جايب لك انا كو ابوشي كاجي غادي غدا أبوش مش مش نسخة هذا أتاي سنة سرعة تفلت نبعل خاتة تعريف كاسد رخاتة تعرف توع الجلا آها نسخة هذا تكاكي الإعلامك بد لحن نلو مخالي سب زهر مسلا زلني كرها قبل كي أرسلة جلقاف زت إن على الندو دا أخي تبل بأشياء يو سب إن تقوت إيرلي نسخة أنا بأسي مش متى راح تقوتره مس الدنات عنجل النات أنا قم سب إن تيز قوتره سمع خلاك بحلم تعرفان سب سلا زلنا نعوق هرم خيري أملاك عاني حق إذا حلمني هو أملاك تتفلت ده فطر كما خاطت هرمت خير اللغة مخا بحلمي هو بحلمي أتا بحلمي دي تعرفك بحلمي إخا تهرمو كي دكس قالكم نقر كتحسب هاي تخيل اندي خا أتا مزانو خا أيقن أخان ديو بس دي باليقا خا بوكساريو كيقر مكا خاني كساب لومي باليقا انت عرسة مخانو حتي تولي فلت لي ناي سب زي بركا خميل كاخت حتي تولو وانتا سب عقونو زحلفو دفرن لغة وانتا سمع تخطى قوات تطلي أنا كو عب عبي تكون كافني عبي كبرك تكبر هو نبلا كابلنا مبلسكي سلام تريها بنا هو انا نسلام كهليك كلي خنوه تقوات تقلي سبا يفتوني انا اوه دحال كيرو لو حج هو مركز تال بجا خي لك انا زقر من الناس كان اقرسي انجي راس دراي نبال عخاس كم يقر كان عايز زلفني انجي راكم تبال اخو مصخة دوت شموتا اخا ولا يشموتو لعيب التنالو كوي خاتبو العزلغا هو انت نقد فالكا انجي راكم نقد فا كلاس اقبل مقدار لا تركات غرفون تابع العقاد كيد قلنا حكينا له قطعي
تتاي زبولو خمي زبولو طريتي ندع بيا دلو ازن سدره قلبا خايب لك خمان حبا انا قبلني كبلعي شخ خمان تبول علخه هلاي با خايب لك خمان عتي خبلعي له يمتصالخو انت خبر ما حراي حراي اوي انا وي انا قرسستي وي انا قرسستي ابو شو اسمس اي قد يوردك يا خون وي انا هو هو ادي برغت ده عندك انت اتريد انا ودي ابو شو تهري مسابت اورت اتي ليلو انت تبلا قالي ماكينه دي هري ماتو هو انت تبعي سس هري ماما شب هري هو بزيحو باسي بجيك باس خالد يفلت حتى طاح قبري ما تاخذن ودي واني ام حج حكم النادي دلا هو بقرت له هو ام نعناي كايدك المسخن كاي حمس خد انت قبرك انا خيد له نو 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 انا خدت النبرتي خوصدني لستعطي تني هن بمعدك اريكن انا كايدك نو نو كم تندا سمع خبز هنديو بزيحو انا اقول لك قولوا كن زايد يقرأ تقن زون زلا. أقول دفلو حق خاتهاسيل له. أنت خلك هادي بزيحو. أنت أقول دخن جوزي أم عتيا مقالي أم نبر سقالي أم نبر إيدو. ريخة كاب جيجا خزيت الرم من دحر كون كمود دعته خمسة إيد السعد. أتاي برختي. وعمود كويني متصدع. أوه يا تاس أسكر ولا تا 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 خمسة لعل ما تقبروا ما تا تا إذا قدي فملي ما تا. يا غريت أقبر لي بدي لك إيه. دهر حجي تقليل اي باسني تريحو حجي كده فندو قدامين نفس خاب الديلكا اكنت تمهر قوم نجر كنت تحسب كتب باس قال اي نسدراخه زي كما خبي ديغرين قال ان مرقو بعل نسقم قاب امنتو دسقو ابينا خنا نشرفو ز تكبارات زي اي تتعدلو اي تنقدي في كوبل قالو اي ابو شو خبز ساعه زي خاص دريك حسي هو يا قدي لعلت تقتل كما عدس جهرك اخاخت كي اداي برغتك عنكو حكو سكن اي انت خيدين ودي انت هاي رخي بلعلا بقو حكو سكن تبلا ودي بكي احيز فقود قد خدان نبر كنت بكي اخت متاكن هبا عليك وطرح نعدا بخمس زمت نيو بولو اي امتا كم تاز بلا تقري مخري اطرا ازر دليتي زودي اداي اما نندحر حجي باسني حركة يا هرم برهرمي لحسي بس زي فلتي سمعت مهرامن زي مهرامن دي كونس باسي نوري سمعت لك انت لك باس انت لك طيب رختي قلنا تترؤس المفلاتن كما يخمز الله زيادة أبوش باس انت لك نوري أسمعني باس انت لك نوري كوي لك سلسني نوري أخيلي Thank you.